کتھے بابا؟ ݙکھا ونڄ۔ ݙکھا ونڄ بابے در۔ بابا گݙا چئی آندے گھا آلا۔ بابے نال گݙا گھا دا چوا ونڄ۔ چویسیں بابے نال گݙا؟ کیوں؟ بابا گݙا چئی آندے گھا دا، ونڄ۔ جو بابا پٹھی ودی کے جو درا۔ ونڄ بابے نال۔ کیوں؟ ونڄ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں الطاف بلوچ۔ تے امید کرنا تساں سارے خیر خیریت نال ہوسو۔ تے بسم اللہ پڑھ کے اڄ دا ولاگ کرنے شروع۔ تے سن دوستاں کوں ساݙی ایک گزارش، جیڑھے نویں ہوئے ساݙے چینل تے، ساݙے چینل کوں سبسکرائب کر گھنسو۔ تے ولا شروع کرنے اڄ دی مزیدار ویڈیو۔ تے تہاکوں اساں ݙکھینے آں جگہ اڄ دا سارا ماحول۔ تے کافی ݙینہہ توں اساں ویڈیو بݨا کے اپݨے چینل تے اپلوڈ کریندے پئے، لیکن ساݙے خاص ویوز نہیں آندے پئے۔ ساݙے سبسکرائبر تقریباً 500 تھیوݨ والے ہن تے ویوز ساݙے اتنے خاص نہیں آندے پئے۔ پتہ نہیں سن دوستاں کوں ساݙی ویڈیو پسند نہیں آندی پئی یا کیا مسئلہ بھی ہے پیا۔ تے کم از کم ساݙی ویڈیو تاں ݙٹھی ضرور کرو، تاکہ اساکوں وی کجھ نہ کجھ ایندے وچ فائدہ تھی ویندا ہے۔ کیونکہ تساں ویڈیو ݙیہدے وے تاں وی ساکوں فائدہ تھیندا ہے۔ تے تہاکوں اساں ݙکھینے آں انشاءاللہ اڄ دا ماحول۔ ابو کیا تھی؟ معصومہ اُری آ کھڑا۔ آ۔ جنول۔ کے ہݨ نہیں آندی؟ جیڑھا کیتی ٻیٹھی؟ اُری آ بھائی دی آ۔ آ بیج کٹ ݙیساں۔ اے توں کٹ ݙیساں، توں ایݙی توں ٻکریاں کھانیاں کھڑیاں نے۔ اتھاؤں ٻکریاں تھٻی چاہیے اتھاؤں۔ اے رے۔ اے توں کٹ ݙیساں، اتھے اُری آ۔ کس تیلا؟ ہاں، تے کیڑے لڳدے نہیں۔ ونڄ ٻکریاں دا چا گھن تھٻی اتھوں ونڄ۔ چا گھن اتھاؤں۔ ہاں۔ چا رکھ ٻکری دے، ونڄ ٻکری دے منہ میں کو نپ رکھݨ۔ کیا کریندا پیا؟ کتے گھر دا کار کتے کوں ݙے۔ کار ݙے کتے کوں ݙیکھݨ۔ کتے کوں چلا ہاں۔ او اٹھا ویندی۔ کتا تاں اٹھی پیا ہے۔ توں پاݨی آ ڳئے ہو۔ اُݙے تیری کار چلاؤں توں۔ اُݙے کار توں چلا رکھ پھٹے توں۔ ݙیکھ پھٹے تے چلا کار کوں۔ چلا رکھ۔ ہاں۔ چلا پھٹے تے رکھ۔ ایویں ڈھکے تکاں دے۔ ہاں۔ ہاں۔ کار تاں ویندی پئی اڳاں تے۔ لڳا ونڄ پچھے لڳی ونڄے۔ متاں ڈھاویں وت۔ بس لایا، لایا پچھاں بس لایا۔ آ لایا پچھاں۔ پاݨی ویندی ہے ہݨ۔ اور رنگ نہ ویندے۔ ہاں، ہݨ تاں نکل آئی تلاں تے۔ توں ایندے کھاݙ کہ میں نبو والیاں بوتھاں لائیاں تھئین۔ پھر میکوں تلا چھوڑݨا ہئی پاݨی آ۔ بوتھاں پاݨی آ۔ ہیں؟ کیوں؟ ہاں۔ اے بوتھاں پاݨی آ ڳیا ہے۔ ماشاءاللہ اساں لائیں نبو دیاں بوتھاں۔ تے تھئیاں تاں کھڑیاں، انشاءاللہ اللہ رحم کریسی۔ ٹپا لڳا، پٹے لڳا۔ کار پئی رہوے سائیں۔ ہاں۔ ہاں۔ جیو۔ کار کوݨ ہے سائیں؟ آ رکھڑا۔ آ۔ آ۔ کار کوں چاہیا تے آ۔ آ رکھݨ۔ آ میں پیر رکھی کھڑا اتے آ۔ آ لڳا۔ لڳا، کوئی نہیں لڳا۔ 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 ایویں۔ لڳا، کوئی نہیں لڳا۔ گھن ونڄاں۔ اے ہاں۔ اے، ہیں۔ کتھاں وینے؟ انہیں کن انتے ڄلوں۔ پاݨی والے پاسے ڄلوں۔ پاݨی لاؤں۔ کݨک تے ݙیکھ تے وݙے وݙے سٹے تھئے نے۔ توں کھاسیں سٹے آؤ؟ سٹے کھاسیں؟ ماشاءاللہ۔ کݨک ساݙی ٻہوں بہترین تھی ڳئی ہے۔ تے اتھاں ہی کریں اڄ دی ویڈیو دا اینڈ۔ اگر ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳی ہووے، ساݙے چینل کوں سبسکرائب ضرور کریسو تے دوستاں نال شیئر کریسو، کمنٹ کریسو تے ویڈیو اچھی لڳے تے لائک کریسو۔ تے ملدے ہیں انشاءاللہ اڳلی ویڈیو، تب تک کے لیے اللہ حافظ۔ کیا کریندا کھڑا ہو؟ سٹا پٹ ڳئے؟ پٹی کھڑا سٹا؟ کھاسیں؟ بابا کٹیسی جیڑھے سٹے پٹی کھڑے۔ اے بائے بائے کر تے۔ اتھاں موبائل ہی بائے بائے کر تے۔ بائے بائے، ٹھیک ہے۔ ہاں۔